شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. فإن أصدق الحديث كتاب الله تعالى، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أجارني وإياكم وجميع المسلمين والمسلمات من النار. إبدأ في إرى ربنا قانوها باسو. إخوة الإسلام والإيمان في كل مكان، أبوليان إسلاما إرسته دبرتين لا فجبا في بيكا ولا لا كيتي ولين أردي ربي سكاه مرت كبكا هل كان اتدكن في قيان اتئب سجرت مرت بكا أدونتين نسبرة جيت مرت. السلام عليكم ورحمة الله وبركاته. واني أبولي نقول جمد توكوتشا فنيو تكتي ربي نوكني مران قبطا نونجئ تأسين توكوتشم ما ربي تاتي إرقسو أبولي نقول ربي جل وعلا نصيحة ولي دبرسنو قلبي الرأي الرباني متي أتلي قلبي انشكسي وانجد أمفجتشا ما خرج من القلب وصل إلى القلب، وان قلبي الرابهتو قلبي سينا، واني الرب الرابه قلبي سينو الله قد انقبلو هاسويني اتسينو في ديمنو إما لديرتو الندور جرا دار آخراهن موضوع ما تدريد أن الرهاس والنيو ربي في التوبة توبة. أخي الحبيب وأختي الحبيبة، أبوليتي يجالتمت أبوليسك يجالتما، ها هي رسالتي القصيرة إرجانتي يا جبابدون تجركيتي تدمتو، وكلمتي القليلة جتك يتك أنجر كيتي تدمو، تخرج من قلب يحبك في الله راجيا لك الخير في الدنيا والآخرة. قلبي ربي جتش ربي جتش خيري سياد سجالة إرى بات دنيا في آخرة اللي ملكي في ويوما في ألفني أناسيل اللي والبراء أكمر مفجتش. ناصها لنفسي ولنفسي روحيتي يا روحتي يا نصيحة قد آهالتهن سدبسة قلبي ناكني، فأنت عندي بمنزلة نفسي. روحنا كيس جرتو في أتي أنا غراغر ما وان قبل نفجت روحتي يا في أتي أنا غراغر ما وان قبل نفجت نصيحة نرى ديمو أنا الرا ناديما روحتي يا روحتي يا ديما وان أتي روحتي يا تاتف جت بكجرت مرت. لعل الله أن ينفعني وإياك بتلك الكلمات. أنا في سلة وأن الراديم كان رب فيدون حقيقة وأن تهف جتش فيكون موعدنا على الحوض لنشرب سويا من يد الحبيب محمد صلى الله عليه وسلم شربة هنيئة مريئة لا ظمأ بعدها أبدا. هرك نبيك إن إر محمد عليه الصلاة والسلام أكولين أتشتي والجنة هرك إساني إرّا ها هرك إساني إرّا حوضي رسول ربي الأوينة ليبو بانوف جتشا لقيتي بعد إسيتي نوفي ليبو ولتن ديبني كانت هو أتنما معصي تايا تيوقف بيكون دركما. Erga macasitaayaa tayuu beeyte, gara Rabbii keetiititti deebitee warwaachutu sirraa eeggama. Gara Rabbiititti deebitee warwaachutu sirraa eeggama. Tanaafuu jedha Rabbi jalla wacalaa, yaa cibaadii, akkana siin jedha bar. Yaa abdu siin hin jenne, tokkochan dubbifne, mara dubbise. Kana waliin ammoo tunuyyuu dubbii kabajaa fi hormata of keessaa qabu si dubbise Rabbi jalla wacalaa. Gabroowwan tiyya siin jedhe. Gabra waan ati gabricha waan ati gabbartuu siin hin jenne, gabricha ruuhii isaa siin hin jenne, gabricha fedha isaa jala deemu siin hin jenne. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله، من رحمة الله، إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. إنه نما دام أكا ربي تت، إنه نما قرص أكا ربي تت، إنه نما هما أكا ربي تت. يا قبروانتية كروهي أفي الرتمي دارا والتنيه معصيات كان جل ربي جل وعلا بل سن جتني بقتني فين أرتني لتنا برو في إفتان توبتنا في أما اتدابي إيه توبتنا حرام ربي كيس قد فقاتنا رحمتك يران إجباتنا نتدابي أجل ربي جل وعلا. osoo macaasiin tante lafarraa duumessa geetteellee rahmata kiyyarraan ijibbaatini deebi'i jedha Rabbi gara kiyya jalla wacalaa. إن الله يغفر الذنوب جميعا. معصيات دليده ملو إسيتو إيفما سيته أنا تجاه اتكاب جل ربي جل وعلا. معاصي كان كيهم داهو إيفما سيتهم جهيك يوان تهف نتدي بإسين جل ربين ربي تدي بيوبولي سكية جرى ربي دي بيوبولي تيتية. هيا بنا ها كانوا جهة توبة بل بل تبنا جرتي أصن شوفمني شوفمو في دمتي أصويسين هن شوفمني جرى توبة تتي جرى توبة. إن الذنوب والمعاصي، يقول شيخ الإسلام ابن تيمية رحمة الله عليه، إن الذنوب والمعاصي لتصيب قلب العبد فتضعف الغيرة في قلبه فلا يزال يتحراها حتى تخرج الغيرة من قلبه كليا فيكون كالديوث، وهو الذي يرى المنكر في أهله ويقره. ولا تنسين يا أخي بأن الغيرة من الدين. معصيان فرق أني سري في براتي في فراشة قد أني نفان أوني ولين فرومني وججران نتوني قلبي تنتيق القلو بريدا يو اتدد بيتي هنا فاكي ست أجيفتي جر شيء. أتي معاصي سنتي ددبئو إرايو كنفن تاتي هنا فاسكين ستك أنشرستسن هندمان سكين سابافتجا. إرجع هنا فان إسكين سابه نمني تكملتيا أكا ديوثا تيا ديوثا جتشون نما من أفيتتي منكر أرجع إما جلسو وإن أتي بيكوك أبدو بكا كانتي هنا فان دين الرأي الغيرة من الدين. هنا فان دين الرأي، فلا دين لمن لا غيرة له، لا دين لمن لا غيرة له. نما هنا فان قبني دينا ننجرو ركبني يو ببولي فرة يا جد أورمون، سلبني يو ببولو فرة يا جد أورمون، سهي كلي ربي نقبرو مي إفته كيو إجتن تيوان بدو أرجتو رفتو ككلي صفا بدامي لكيو دابت رفتو كيو كلي معاصي تتكو بلستو نيو ترتي عدد ست الأفتون فرسي تاتيت إيجا كيتي في قلبي كيتين هرامني ربي والتهي فرون فتي Haraama gugurdaa ar'a rabbiin saalfachuu dhabanii hedduun namaa keessa taree bobba'ee dheedee galaa jira ikhwaa fillaahi. Waliyaadhu billaah. Kanaaf haa deebinuu jiha rabbii kennaa natti aydacha'aa jedha rabbi jalla wacalaa. وأنيبوا إلى ربكم وأسلموا له deebi'aa gara rabbii keessaniititti isaa masakamaa naa masakamaa jedha rabbi jalla wacalaa. Istaslim lillah rabbi masakame. Idan islaama waan taateefati islaama jechuun waan addaa, islaamummaan waan addaa. Islaamummaa jechuun huwa alistislaamu lillaahi bitawxiid, adi rabbii masakamuudha isa tokkochoomsuudhaan, isa tokkochoomsuudhaan. Waan amma kalee dheengadda dhufe ka gabbaruuf jala yaatu kanaa miti, waan kalee dheengadda argame ka gabbaruuf jala deemtu kanaa miti. Rabbii gaafa wahuu hin jirre jiru san tokkochoomsuudhaan, rabbii waan amma hin jira jedhan kana hunda achii as argamsiise kana jala deemuudhaan, isa tokkochoomsuudhaan ati rabbii masakamuudha. والانقياد له بالطاعة ربي مسكمو إشها لإسا جت مرحبا ربي كيو سين مالي بيان قبو ستفقر في دي أسين نجاي سلبنا الراء الفنان نبما الراء أرجمان بكم ولا للراء بكم سان بابا في ديغا في هي يما إرا درما نمني نجاه سيه جت أتي ربي مسكمو جل وعلا. ما هندقت هاتيا قافا هاتتي في أبي أجولي أتأس جرت قافا أكون تيتي في أكاكيون كان كي أجولي هاتتي في أبي إيس جرتي أتشيسي في دي ربي. ارجع إلى ربك يا أخي. معاصين ذنوبني ظلمين طغياني واني أرد نمني هجي جدين نفان أوتيك كليفة فتي نمني لالو ككلي ور دينا ور حكمة ربانيوني وان مل جدني إسلالا كأرد علمي لفافوته هنتلت لفافوته اتفيدمت اتقول تكوني قوتون ميشا أبسي سكالي دينك يتي لفسي قول يو دينك أباتي حرامي يو تاتي أتي أصول أكافني توكو بنمني سهي معصيان أبسيتي بوتوشيتي لامشيتي لفكيتي أتشمسي أرقة دين ديني نمالي ديني شياطين اللي كناف والربيات ربي نون هاجروا حكمة ربي نوها وفقوا وبلينك إن بك جرتنت بك منابات نفجتني توبوا إلى ربكم حمل دينا تتجتني حمل دينا جيت تتجتني والفن دنيا آخرة أرجتني كان ما جعلت أفجرتا دبت رجيمتا لا تفقدت أرجتا ربي تدابئي جدو تيتف جدو ربي أرارسي أنيب إلى تتوب إلى مولاك وربك وأنيبوا إلى ربكم وأسلموا له من قبل أن يأتيكم العذاب بغتة وأنتم لا تشعرون. أصوى عذاب ربي دفت ست أفنى العذاب سبحان الله. أصوى عذاب نكية دفت ست أفنى أصوى أتهم بين جلانة ديبي إسين جل ربي جل وعلا. يقول سبحانه فلما نسوا ما ذكروا به فتحنا عليهم أبواب كل شيء حتى إذا فرحوا بما أوتوا أخذناهم بغتة فإذا هم مبلسون فقطع دابر القوم الذين ظلموا. الآية. أخي في الله، أختي في الله.